پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی آزادی دی معتبر آوازاں کوں خاموش کراݨے دے واسطے بڑے پیمانے دے اتے کریک ڈاؤن، چھاپیاں، محاصراں اور گھر گھر تلاشیاں دے وچکار کشمیری عوام کوں گرفتار کر رہے ہن۔ ان بلاجواز اور ماورائے عدالت گرفتاریاں دا مقصد کشمیریاں کوں تحریک آزادی کشمیر سے دور رکھݨا ہے، لیکن بھارت کوں ہر بار ذلت اور رسوائی دا سامݨا کرݨا پے رہیا ہے۔ اڄ بھی بھارت اور اس دے حمایتیاں کوں ذلت اور رسوائی تھیں علاوہ کجھ بھی نہیں مل رہیا۔ بھارتی پولیس ہݨ تازہ گرفتاریاں دے سلسلے وچ شمالی کشمیر دے ضلع بارہمولہ تھیں اٹھ کشمیری نوجواناں کوں گرفتار کر گھدا ہے۔ اے گرفتاریاں ہک ایسے موقع دے اتے کیتی جا رہیاں ہن جد بھارت وچ عام انتخابات ہوݨے آلے ہن۔ ان گرفتاریاں سݨ بھارت اور انہاں دے مددگاراں دے ان دعویاں دی قلعی کھول کے رکھ ݙتی ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ معمول دے حالات بحال ہو رہے ہن۔ کشمیری نوجواناں دی غیر قانونی اور بلاجواز گرفتاریاں کوں جواز بخشݨے دے واسطے انہاں کوں تحریک آزادی کشمیر دے نال جوڑیا جا رہیا ہے اور انہاں دے اتے بدنام زمانہ قوانین پبلک سیفٹی ایکٹ اور UAPA لا کے مقبوضہ جموں کشمیر اور بھارت دی دور دراڑے جیلاں وچ منتقل کیتا جاندا ہے، تاں جے ایک تو انہاں دی رہائی دی راہ دے وچ رکاوٹ کھڑی کیتی ڄلے اور دوئے انہاں دے گھر آلاں دے نال ملاقات مشکل بݨائی جائے۔ مقبوضہ جموں کشمیر وچ منمانی گرفتاریاں دا مقصد بھارت دے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جدوجہد آزادی کرݨے آلے کشمیری عوام کوں خوفزدہ کرݨا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دی منمانی گرفتاریاں دے واسطے پبلک سیفٹی ایکٹ اور UAPA جیسے کالے قوانین کوں بے دریغ استعمال کیتا جا رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ سیاسی کارکناں، صحافیاں، انسانی حقوق دے محافظاں، ادھر تک کہ عام کشمیریاں کوں بھی جعلی مقدمات دے وچ پھنسایا جا رہیا ہے۔ ان منمانی گرفتاریاں تھیں کشمیری عوام کوں محکوم بݨاݨے دے واسطے مودی حکومت دی بدنیتی ظاہر ہو رہی ہے۔ سیاسی طور دے اتے ان گرفتاریاں دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ آزادی دی آوازاں کوں دباݨا ہے۔ ان گرفتاریاں تھیں مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی ریاستی دہشت گردی واضح ہوندی ہے۔ مودی حکومت مسئلہ کشمیر دے حل دے تمام پرامن ذرائع تباہ کرݨے دے اتے تلی ہوئی ہے۔ جابرانہ بھارتی اقدامات کشمیری عوام کوں جدوجہد آزادی تھیں روک نہیں سڳدے۔ بھارت کوں بے گناہ کشمیریاں دے خلاف جاری کریک ڈاؤن they اتے عالمی سطح دے اتے پچھیا ڄاݨا چاہیے۔ انسانی حقوق دے عالمی اداراں کوں مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی گرفتاریاں دا نوٹس گھنݨا چاہیے۔